شروع کرو ویڈیو سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اوہ یار، صحیح نہیں پڑھی چاہیے، آپ تو کھٹیا ڳئے۔ دوستو، میں ہاں تہاݙا دوست پی کے کھگا، تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے دیہاتی کھگا۔ دوستو، ساکوں پتہ ہے کہ ساݙیاں جیڑھے ساݙے کول ویڈیو آندیاں ہن، تہاکوں ٻہوں اچھیاں ہی لڳدیاں پیاں ہوسن تے تساں ٻہوں ہی مزے چیندے پئے ہوسو۔ تے ساݙیاں اڳلیاں ویڈیو وی ݙیکھݨ کیتے ساݙا چینل سبسکرائب کر گھنے اور لائک تے کمنٹ وچ تساں ساکوں ضرور ݙسݨا ہے کہ ساݙی ویڈیو تہاکوں کیویں اچھا لڳدیاں پئین کہ اڳوں وی اساں ایویں ویڈیو چنڳے چنڳے بݨا سڳوں۔ ویڈیو ٻہوں مزیدار تے تھیوݨی تے پوری ݙکھائے، توں ہی آ ذرا او کر انٹرویو۔ پچھاݨے وے، ول آئے ہیں۔ یار، ٻوٹیاں تے میں گوشت چھوڑ کے ول آئے ہیں۔ بس طیب کھگا پکڑ گھندے ساکوں۔ جتھاں کول خانی تے ڳئے بیٹھے ہوں۔ چھوڑ یار، ہݨ لالو نہ لا۔ یار، کیا کر سڳدے ہیں؟ ویڈیو بݨاوݨی تے چاہیے۔ ہݨ مزہ آن نہیں آندا پیا۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہی وے؟ میرا نام ہے راجو کھگا۔ پچھاݨ تے گھدا ہوسی تساں۔ تے اڄ اساں ویڈیو بݨیندے پئے ہیں۔ تے ساݙی ویڈیو ݙکھائے، لائک کرائے، کمنٹ کرائے، تے ساکوں ݙسائے کہ کیویں ویڈیو۔ السلام علیکم دوستو، میں ہاں طیب کھگا تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے وے دیہاتی کھگا۔ دوستو، کجھ ݙینہواراں دے بعد تہاݙی خدمت حاضر ہیں۔ اے وی تہاکوں ݙسینے ہیں کہ اتنا ݙینہواراں کتھاں غائب رہ ڳئے ہاسے، ویڈیو کیوں نہ بݨیندے پئے ہاسے، اے وی تہاکوں ݙسݨے۔ تے تساں ݙٹھا ہوسی اڄ راجو کھگے تے پی کے صاحب نال پرینک تھی ڳئے۔ پرینک کیویں تھئے؟ اڄ انہیں میں اپݨے علاقے والیں کوں ہر کہیں کوں آکھ ݙتا ہئی کہ کتھائیں کہیں دی قل خوانی ہووے یا دعوت ہووے، انہیں کوں وچ نی وڑݨ ݙیوݨا۔ اڄ اے ڳئن اتھاں کر دعوت ہئی، اوندے وچ ڳئن، انہیں واپس کر ݙتے۔ اتھاں میرے یار دوست کھڑے ہن، انہیں انہیں کوں واپس کر ݙتے۔ تے اڄ اے میرے نال ہن پئے تے میرے نال اڄ ویڈیو بݨویندے پئن۔ تے انہیں کنے پچھدے آئے بھئی اتھاں پکائی کیا پئے ہن، ایویں شودے آکھدے کھڑے ہن لالو وہائی پئن۔ تے میکوں آکھدن، یار ساکوں اتھوں کر نہ رکواویں ہا، اساں تیرے کیتے ٻوٹیاں جیوے پاتی آؤں ہا۔ یار میں تہاکوں اے جیڑھا بکھا لڳدا پیاں۔ تے آؤ میں انہیں نال تہاݙی حال حوال کروینا۔ تے ٻیاں ڳالھیں وی کریندے سے تے ساݙی ویڈیو کوں تساں مکمل ݙیکھݨے۔ ہاں بھئی پی کے صاحب، دعوتیں شعوتیں تے ویندے کھڑے وے، کہیں وے ویندے کھڑے؟ ویندے تے کھڑے ہیں۔ اوہ، اوہ۔ پہلے ہی سݨا۔ ہاں، سݨاویں۔ مووی نہ بݨاؤ، روزی کر کیتی کرو۔ ہاں، اچھا۔ گھر اٹا نہ گھیو نہ پلے پا، کوئی تصویراں پہ کیمرے لے لڳے کھڑے وے۔ اوہ۔ اے کم کر کیوں نہ ݙٹھے وے۔ اے ایݙے ڈھیر پیسہ ہے۔ اے تھوڑی روزی کر، یک حرام نہ کھادی کرو۔ کھڑا ہے یار، میں تہاکوں ہک بیک کیمرے نال ݙکھیندا پیاں۔ تے اے اتھوں دا ایویں سمجھو ساݙے علاقے دا جیالا کھڑے تے اگر زمیندار تہاکوں پہلے وی ݙسے۔ حلال کماؤ، روزی کماؤ، اے پیسے حرام نہ کھایا کرو، ݙٹھے وے؟ اچھا، اے اساں حرام دی کماندے کھڑے ہیں؟ اے حرام دی کماؤ، حلال دی کماؤ، ہݙ تے زور ݙیو۔ اچھا۔ لیکن اے لڳا ویڈیو شیڈیو نہ بݨا، کجھ نہیں بݨدی، کجھ نہیں تھیندے، تھوڑی روزی کرو۔ اے عوام ساکوں پاگل سمجھدی ہے، ویڈیو بݨیندے ودے علاقے دے وچ۔ اچھا راجو صاحب، تساں ݙسیسو کیا شا اڄ کل علاقے کھاندے کھڑے وے؟ دوستو، میں اتنے ݙیہاڑیں توں ویڈیو ات واسطے نہ بݨیندا پیا ہمی، کیونکہ اے میکوں ملدے کائنا ہن۔ اڄ ایں ہفتے تہاکوں میں ݙسے کہ رکوائے انہیں کوں تے میں انہیں نال ویڈیو بݨیندا پیاں۔ تے انہیں کنے پچھدیاں بھئی کجھ کھاوݨ پیوݨ دی ملدی ہے یا ایویں ودے رہندے ہن۔ یار یقین من، ہک دھاوݨ تے ڳئے ہیں۔ اچھا۔ یا دھاوݨا ہئی 12 وڄے۔ اساں سویر نال ڳئے کھڑے ہیں۔ اچھا۔ بس، میں ڳئے اتھاں، ٻیٹھے ہیں، ٻیٹھے ہیں۔ یا ٹائم تھئے، جو ککھ نہیں ملی تھی جو۔ اچھا۔ اللہ دا انہاں کہ اے دھاوݨا ہے، تساں ہی کیا کرݨا ہے ٻیٹھے وے۔ اچھا۔ بے عزتی نال کیتے نے۔ بے عزتی نال کیتے نے، کہیں ݙتا ہی نہیں نے۔ دعوت سمجھ کے ڳئے ٻیٹھے ہیں۔ یار، اے تے کوئی بندے ہی بھائی سݨائی، ایندی سݨائی، دعوت سمجھ کے ڳیا ہوتا ہے۔ اساں دعوت سمجھ کے لوکیشن چیک کرائے ہیں۔ چنڳے لڳدے پئے۔ اے ہک ٻئی وجہ وی ہے میرے نال جیڑھی اے ویڈیو نہ بݨویندے ہن۔ اے آکھدن یار ساݙے کنے ایکٹنگ کروائی کر تے ساکوں ٻولݨ دا ݙا نہیں آندا۔ چلو ہݨ میکوں توں ایکٹنگ کر کے ݙکھا نے تھوڑی جئی۔ شاکے والی، شاکے والی ایکٹنگ کر کے ݙکھا، ایویں تھوڑا جیہا اتھوں آ، جیویں شاکا آکھدے دیکھنا بھولنا نہیں یہ وہ، توں میکوں کر کے ݙکھا، چل شروع تھی۔ دیکھنا آ رہا ہے پاکستان کا اچھا کا، دیکھنا مت بھولیے گا۔ آ رہی ہے ویڈیو مظفر گڑھ کا اچھا کا بیسٹ۔ پی کے صاحب ہݨ جج ہن، پی کے اے ݙسا ایندی ایکٹنگ شاکے دی کار ہئی کائنا ہئی؟ بالکل کائنا ہئی، کوئی مزی آئی کائنا ہئی، تے میں ہی کر سڳدا۔ اچھا۔ 10 نہیں آندا انہاں۔ چانس ہووے کوئی، چانس ہووے سائیں؟ یا ہک چانس چاہیدا ہے۔ اچھا۔ ہݨ ویڈیو۔ چلو ٹھیک ہے، تیکوں چانس ݙیندے۔ اے گاؤں دے وچ ویڈیو بݨیندے ودے سے، تہاکوں تھوڑا جیہاں گاؤں وی ݙکھیندے سے، پہلے انہاں دیاں چٻیاں سݨ گھنو۔ دیکھنا، آ رہا ہے مظفر گڑھ کا اچھا کا، دیکھنا مت بھولیے گا دیہاتی کھگا چینل کو۔ کیویں لڳی ہے؟ راجو ایکٹنگ کیتی ہے، بس گزارا تھئی ہے۔ ہݨ میں بݨویندا پیاں فقیر، تے ایندے کنے بندہ پی کے صاحب ہوݨی ٻیٹھن تھا، ایندے کنے پیندے پئن۔ ایکٹنگ اس واسطے کرویندا وداں، اے میرے نال ناراض ہن کہ آکھدن، یار توں ساݙے کنے ایکٹنگ کروائی کر۔ تے ایندے کنے چیک تاں کروں، انہیں کوں ایکٹنگ آندی ہے۔ یقین کرو، جلے ویڈیو میں بݨاوݨ پوناں ایکٹنگ والی کوئی، شام تھی ویندی ہے بݨیندے بݨیندے، انہیں کوں ہک ہک ڳالھ ݙسیندے ݙسیندے ٻہوں سارا ٹائم لڳ ویندے۔ ات کیتے ہݨ استاد ہوݨی ٻیٹھن تھا، انہیں کنوں منگویندے ہیں۔ ٹھیک۔ ݙے ہاں ݙو چار۔ کیا ݙیواں؟ پیسے بھی ہے کیا؟ میرے کول ہے نو حضور سر کھانا میرا۔ اے میاں، ٻئی ڳالھ نہ کر، توں پیسے ݙے۔ اوئے میں کتھے ݙیواں تینوں؟ ابے نیٹ دا پیکج ختم تھی ڳئے۔ میں کیا کر سڳدا؟ پیسے ݙے، 50 کھن لوا یار۔ دفع تھی، میں سویرے سویرے نال۔ او دفع تھی، ونڄ ول ݙو چار بندے کڈھی والا ول ٹھیک ہے میرے کول۔ بابو کاٹ چھوڑ پاون۔ اے یار ݙے چا چپ کر نکل۔ ہاں، وی اے ایکٹنگ اوکھی ہوندی ہے یا اے ایݙے ٻولݨا ولاگ اچھا ہوندے؟ کیا اوکھا ہوندے اے ݙس؟ یار ایکٹنگ ٻہوں اوکھی ہے یار۔ اے بس اے ولاگ بݨے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، ایویں ٻولی۔ ایکٹنگ یار اوکھی ہے۔ ہک کوئی سُر نال کوئی ڳاݨا تاں سݨا چا یار۔ یار میکوں ہک آندے۔ ہاں، سݨا، سݨا۔ او سݨاواں۔ میکوں آندا آرے والا ہی۔ سݨا آرے والا، کیا ہے آرے والا؟ تیݙی تانگھ اچ تھئی بیمار پیاں، میݙی جان بچا ہک واری ول۔ آہ، آہ۔ اکھیں سک ڳن تیݙی بھاڑ کیتے، اکھیں ویچے مونجھ نساری ول۔ اوویں رہساں تابعدار تیݙی، میݙا سئیاں کر سرداری ول۔ ساکوں کہیں دولت دی لوڑ تاں نئیں، ہک توں چویں نشاری ول۔ چنری تے پھلیا، چولے تے پھلیا، پھلیا میں سانولا تیݙے ناں تے۔ آرے، آرے چلائنی تھاݙے ہاں تے۔ دھاڑ وو، زخم اپݨے طریقے نال دھاڑ ہو، جیویں اپݨے طریقے نال کر، دھاڑ ہو، جیویں اپݨے طریقے والی۔ اے دھاڑ وو، ہو، زخم چلائنی تھاݙے ہاں۔ یار، جیویں توں ڳاݨا ڳاݨا وداویں نا، علاقے دے ٻال رو ویندے ہوسن۔ ایویں ڳالھ کر کے، ہاں۔ ٹھیک ہے، تیکوں کوئی ڳاݨا آندے؟ یا توں او، اساں تک فنکار بڑے کوئی نہیں۔ اچھا۔ بٹے۔ توں یوٹیوب تے ویندا پئیں، تیکوں پتہ ہے؟ غصہ ݙکھا اپݨا غصہ۔ ایݙے منہ کا ݙیکھ، کیمرے توں ݙیکھ نا۔ ہاں۔ غصہ۔ اوئے۔ اوئے۔ چلو ٹھیک، چلو ٹھیک۔ ہݨ ماکھی لائے سے، تے میرے حصے چ اے آئے، خالی مانا۔ ہاں، توں ہی دا تھا۔ ݙیکھ یار، گھر کیویں بݨے نے یار، انہیں ݙیکھ۔ وچ حالی ماکھی ودی ہے، ݙیکھی، ݙیکھی، ماکھی ودی ہے وچ۔ دوستو، دیہات دے وچ اے جیڑھا شہد ہے نا، ٻہوں ہی زیادہ ہوندے۔ ہر درخت دے اُتے گھمو پھرو، کہیں نہ کہیں درخت تے ٻیٹھے ہوندن۔ تے خالص شہد ہوندے، جیڑھا شہر وچ ملدے، او صحیح کائنی ہوندا۔ تے اے بڑا ہی خالص شہد ہوندے، آپ لاؤ تازہ شہد۔ اے ہݨ میں لائے، تساں ݙٹھا ہوسی، ٻہوں ہی خالص ہئی، کیویں بڑا گھاٹا گھاٹا ہئی۔ اے دیہات اچ ٻہوں زیادہ ہوندے۔ اے میں آپ لائے، تساں ݙیہدے پئے ہوسو کپڑا شپڑا وی پاتی کھڑے ہیں۔ ذرا پی کے توں چا کھڑ۔ اور دوستو، اے کرے نا کہ میکوں ݙنگ نسی گھدا ماکھی، نہ تے منہ وݙا سُڄ ونڄے ہا، سوج چڑھ ونڄے ہا۔ تے جیڑھی اڳلی ویڈیو تساں ݙیکھو ہا، تے موٹو تے پتلو ودے ہونا۔ پتلو میرا یار ودا ہویا نال، تے موٹو میں، کیونکہ جیلے ماکھی ݙنگ گھندی ہے نا، اوں لے سوج چڑھ ویندی ہے جسم دے اتے۔ اس واسطے بس اللہ دا شکر ہے، پٹیا نہیں سی، آئی تاں ودی ہے نیڑے۔ ݙیکھدے پئے ہن ککڑیں دی کشتی، ساݙے علاقے دے وچ محبتی ہن جیڑھے ککڑیں دے، او ککڑ شکڑ لڑیندے رہندے ہن۔ ککڑیں دا میلہ ݙیکھݨ آیا ودے، اساں اتھاں ہک پھدیندے پئے ہیں۔ سلام دعا کر چا زیادہ۔ ککڑ کیویں لڑے؟ توں اپݨا ککڑ لڑیندا پئے نا؟ بندہ گھنݨ چاوݨ ڳیا ودے، ول لڑیندے پئے۔ ایݙے ݙکھائے۔ جی۔ ککڑ میانوالی دے۔ اچھا، میانوالی دے ککڑ ہے۔ جیندی پئی ہے ساݙے ککڑ دی تے بھرا چاتیاں دے ککڑ۔ ݙیکھو ساݙا ککڑ کشتی تھوک ݙکھیندے پئے سے اساں۔ تے باجری دا داݨا کݙاں نکالا اڄ؟ اچھا، ایہو پٹھا دا پیا۔ او پکا ہے، کھیل نہ کھیل والا بندہ۔ پکا نہیں۔ اوندا نہ پچھ ہے، نہ کلنا ہے۔ ݙیکھ تے صحیح، پتہ نہ لڳے۔ شاکے دی تشویش تھیندی پئی ہے۔ واجد نہیں رکھدا، پرانا تے صحیح ہے۔ دیہات دے وچ میلے لڳدن، اے جہیں ککڑیں دیاں لڑائیاں تھیندین، میلے لڳدن تے پیسے لڳدن۔ تے ساݙا کھڳیاں دا ککڑ ہے تے اڳوں والی جیڑھی ٹیم ہے، اوں لڑایا ہی نہیں ساݙے کھڳیاں دے ککڑ نال۔ کھڳیاں دی ہے۔ تے ایہو جیہاں ٹائم بݨسی، جیلے ککڑیں دی لڑائی دا میلہ لڳسی ساݙے گاؤں دے وچ، ول اساں تہاکوں زبردست طریقے دی ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ کریندے سے ویڈیو دا اینڈ، تے ساکوں ݙیو اجازت، ملسوں ولا کئی ٻئی ویڈیو اچ۔ تے پی کے صاحب، ہݨی کجھ آکھݨا چاہندے وے تساں؟ ساݙی ایہا گزارش ہے تہاݙے نال، ساݙی ویڈیو تساں پوری ݙٹھی کرو، لائک کمنٹ ضرور کیتا کرو، ساݙا چینل کوں سبسکرائب کر گھنو، ہاں۔ ٻئی چنڳے چنڳے ویڈیو جیڑھے آسن، او تساں سارے ݙیکھ سڳدے ہو۔ دوستو، تہاکوں ہک دفعہ ریکویسٹ کریندا پیاں کہ ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرنے۔ محنت کریندے سے، ایندا ساکوں پھل ملݨا چاہیدا ہے۔ ساݙے ویڈیو کوں شیئر کر ݙتا کرو تے سبسکرائب ضرور کرنے۔ تے اتھائیں کریندے سے ویڈیو دا اینڈ۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو جیڑھی ساݙی آسی، اوندے تہاݙے نال ملاقات تھیسی۔ اللہ حافظ۔